لبنا قن نحنا سلازي مسقنا يسرح قاريس أتفلت أي تفلتن لبنا يمنتهي مثالي أنتيلنا نائمونا قلقالي أمونا قلقالي السبات هاتاقعين ولزقوي زي كونس اغزيابير يريئن الليل بفرحات اغزيابير زمالا لسمالتيو انت هنقبرينا تأكبنا زلنا سلام انتهي كم تأكبنا اندحر فليتنا هادينا خنسمعنا مالتي مزمور سلازلو دراما سلازلو يكون انت أكبنا زلنا علامة بيت كريستيان دحنتيو سلام انتهي تأكبنا لنا خندحن لبنا نابق زيابير كن ملس نابق زيابير كن ملس كن فقادق زيابير كن ملالس كن دحننا تأكبنا زلنا بيت كريستيان تأويعاتكم زلا سمعوا ترأي يكونن سمعنا خنا تكبر كن علامة بيت كريستيان دحنا دك سباس للزخوني سلازي سلام انتهي كم تأكبنا خنا استوعل كن كإلا لنا سلام انتهي ناتأكبنا زلنا كن دحن لبنا نابق زيابير كن ملس مو زيابير كاي قد خبللنا ناتأكبنا زلنا لول زيابير أملخنا طبابون مستوعلون يهابنا نمجدنا نتعذبو نمجدنا نمرمرمو نابق زيابير نملس لبنا نابق زيابير يملس بلا رأسي بيت كريستيان جرات النازلة مجمرتان اليوم منا نايق زيابير بيت السب مجد مالت انتاي مالتي بوزع عينت مجدنا نفلت بوزع عينت قدنا كل يخليو بمنصر بيت كريستيان من قد مالت جننتاي مالتيو من ياتو منان مجدنا نمرمر نتعذب كبهالن كله مجد مالت امنت مالتيو مجدي نابزل خيا بوتا يزب صحكا مجد نابزل خيا بوتا يزوزدكا ناي بيت كريستيان من قدها امنتيو امنت نابق زي ابير زبط احسن لزخوني سلازي وامكرو رأسكم لما هلكم بهايمانوت هاوريا قدس باولوس اب كلاي قرنطوس مراف 13 فقد حمشتي احواتي اب هايمانوت اندحر عليكم غزا رأسكم مرمرو يلو سلاز مقد مالت امنت مالتي امنتنا نتعذبو امنتنا نمرمرمو نابق زيابير نملس امنتنا خمتك زيابير زحق وسلون دليون دي زلو كم فقاد زيابيرنا نملالس زلنا غزا رسنا نفتش مالتي سلازي بزحات لقاونتنا بيت كريستيان بزحات نبيات حواريات نهايمانوت كغلص انكلو بمقديم زغلصو مالتي ابز معراف الزكا ابتن بيت ارمياس معراف 6 فقد 16 اب غدنات هدويلكم تقنعت مقد عينيت مخانا حتتو بات ملالسمون هيوتكم كادحنات كترخبيكم عرفت كترخبيكم يلو عينيتي اقنعت مقد لكم مرمر يلو اب قرانا من قد دويلكم اتا قنعت مقد مرمر باها تمالالسو شعون تاينا نربح بتا مقد تمالالسنا نهيوتنا عرفت نركبنا سلازي مقد مالت قنع امنت مالتي مقدهم مرمر مالت امنتكم مرمرو قزار سنا بامنت دينا زلنا ممنان كمت بيت كريستيان تدليون كمت زيابير زبلون دينا نقبر زلنا قزار سنا نمرمر قزار سخامس مرمر كان بأملاك اخات ملس زقود لك كان من تختمل سلازي مقدس تقاقي اي ملسن دوي النبي إساياس مقدس تقاقي دوي ملسنيو سلازي ممنان مقدنا نتعذب نمرمرن مالت امنت قزار سنا نتعذبو ابصنو امنت دي زلخو كمت بيت كريستيانين هايمانوتين زبلن دي زمالا زلخو تعذبو اسك قزار سخم شو نمرمر بس مرمر كانت خاتقبر نابق زي ابير تملس نابق زي ابير بخمينا نملس انتيلنا لك كم تبعلو النبي إرمياس قريت وزلو لبنا نابق زي ابير نملس يلو امنت مالت ممنان لب مالت بامنت بلب امينكا باف مسكار مالتي امنت مالت سلازي مقدكم تعذبون مرمرون لبكم كان نابق زي ابير ملسي بلالو سلازم منان مقد مالت امنت مالت كابلنايو قويتانان املخنان مدحينان يس كريستوس اوانجيل ماتي وثمراف شوعات فقد عسى سلستي بتقدان من قد تمالالسو توم باز مالالسو حداتي مودات اغن هيوتيلو استوعلو منان اتا مقد قطان يا مودات اغن قفيحي مالتي عرفت اللوا رهوا اللوا سلام اللوا بيت كريستيان مالتي موداتا موداتا مالت منكس እግዚአብሔር ማለት ቀጥን መንገድ ማለት ግን በትብዓት በእምነት ንመከራ በትዕግስቲ ንጸለ በፍቅር الناس ዓርካ ተቀዳ መንገድ ስለዝኾነት
ስለዚህ በተቀጣን መንገድ ተመላለሱ ንህይወትኩም ከዓረፍት ክትረኽቡኩም ተባሂሉ ቀጣን መንገድ ተባሂላ ዘላ እምነት ማለት እዩ በተቀንዕት እምነት ተመላለሱ በተጽኑዕ እምነት ተመላለሱ መወዳእታ ዓስ በእምነትኩም ዓረፍት ክትረኽቡኩም ማለት እዩ ስለዚህ መጽሐፍ ቅዱስ መገድና በለዝ ተቀሶ ናይ እግዚአብሔር እምነት ማለት እዩ በዚህ ስርዓት እዚ መገድና ንመርምር ናብ እግዚአብሔር ከልብና ይመለስ ይብላሉ ምእመና ናብ እግዚአብሔር ንመለሰሉ ናብ እግዚአብሔር ዝወስደና መንገዲ እግዚአብሔር ኣብ አካላትና ዝመላለሰሉ መንገድ እንታይ እዩ እንተልና ግን ልብና እዩ ስለዚህ ወናግብ ልበነ ሃበ እግዚአብሔር ልብና ናብ እግዚአብሔር ንመለስ ይሉ እስከ ምእመናን ክልተ ዓይነት ልብ እዩ ዘሎ ልብ ማለት እንታይ ማለት እዩ ደም ትጭንጉዕ ልብላ ጽድቅ ትጭንጉዕ ልብኻ ኣላ ምእመናን ነቲ ለቢስና ያዘልና ስጋ ትካናኸን ልብላ ናይ ነፍስና ትካናኸን ልብኻ ኣላትና ልባዊት ማለት እዩ ደም ዘይኮነ ጽድቅ ትጭንጉዕ ማለት እዩ ልብ ማለት ግን ብዙሕ ግዜ ልብኹም ናብ እግዚአብሔር ይመለስ በሰማይ ይሃሉ ልብኩሙ ቤተ ክርስቲያን ከምባል ዕሪፋ ይትፈልጥን ልብ ማለት እንታይ ማለት ልብና ናብ እግዚአብሔር ንመለስ ኢና ንብል ዘለና ምእመናን ልብ ማለት እንታይ ማለት እዩ በታኹላትና ንፈልጣ ልብኽ ንዛረብ እንድሕር ኮይና ምእመናን ልብ ናይ ምንታይ ምሳሌ እንተልና ልቢ ናይ እሙን አገልጋል ምሳሌ ማለት እዩ እስከ ሁላትኩም አስተውዕሉ ንሕና እናጎይና ልብና ትርግታ ትገብር ኮፊልና እንኮልና ልብና ትርግታ አይተቋርጽን ደቂስና ኾለና ልብና ትርግታ አይተቋርጽን ልብ እንድሕር ደው ኢላ ህይወት ደው ኢሉ ማለት እዩ ካብ ኩላትኩም ሓደ መዓልት ንልቡ አመስጊን ዝፈልጥ ሰብ ኣሎ ኣነ ደቂሰ ኸለኹ ንስኺ ዕየኹ ተዓይ እናጎይኹ ምሳይ ትጎይ እናተመገብኩ ስራሕ ክትሰርሒ ኢሉ ንልቡ አመስጊን ዝፈልጥ ሰብ ኣሎ ልብና ግን ንሕና ስለዘይ መስገና ስራሕ ቋሪጽ አትፈልጥ አይትፈልጥን ልብ ናይ ምንታይ ምሳሌ አንቴልና ናይ እሙን አገልጋሊ እሙን አገልጋሊ ሰባት አጣቀዕሙሉ ዝጎይ ዘይኮነስ እግዚአብሔር ይርኤን ለይሉ በፍርሃት እግዚአብሔር ዝማላለስ ማለት እዩ ቀዳሚ ሃለ ጥበብ ፈርሃ እግዚአብሔር ስለዝኾነ ናይ መጀመርታ ጥበብ ፍርሃት እግዚአብሔር እዩ ስለዚህ ልብኹም ናብ እግዚአብሔር መልሱ ማለት በእምነትን በግብርና በእግዚአብሔር ተመለሱ ማለት እዩ ልብና ጽድቅና ጨንጓዕት ልሳና ጽድቅና ተዛረበ ናብ እግዚአብሔር መምላስ ማለት እዩ ልብኹም ናብ እግዚአብሔር ይመለስ ልብና ናብ እግዚአብሔር ክምለስ ማለት ልብ ማለት ምእመናን እምነትን ስነ ምግባርን እሙናት አገልገልት ኮይንኩም ናብ እግዚአብሔር ተመለሱ ማለት ልብ ዝጥራይ አይኮነን ምእመናን ልብ ናይ እግዚአብሔር ቃል ምሕደሪታ ማለት ዘዳግም ምዕራፍ 6 ፍቅደ 6 እነሆ ተአንዝ ነግረካ ዘለኹ ቃላት ኣብ ልብኻ ዕቆሮ ኢሉ ወይሃለው ሰልብከ ዝንቱ ቃል ዘአነ ዘእነግረከ ኢሉ እነሆ ተአንዝ ነግረካ ዘለኹ ቃላት ኣብ ምንታይ ዕቆሮ ኣብ ልብኻ ዕቆሮ አፍካ ምልአት ልብ ስለትዛረብ ሰብ ኣብ ልቡ ዝዓቆረ በአፉ ዝዛረቡ ስለዚህ ልብና ናብ እግዚአብሔር ይመለስ እምነት ማለት በልብ አሚንካ በአፍ መስካር ስለዝኾነ ስለዚህ ምእመናን ልብና ናብ እግዚአብሔር ይመለስ ማለት በእምነትን በግብርን እሙናት አገልገልት ኮይና ናብ እግዚአብሔር ንመለስ ብተዓሳ ናብ እግዚአብሔር ንመለስ ማለት ስለዚህ አርስ ትምርትና እንታይ ዘሎ ልብኹም ናብ እግዚአብሔር ይመለስ ልብና ናብ እግዚአብሔር ንመለሱ ናበይ ስለዝኸደይ ልብና ሰብ በኽልተ መንገዲ ዝኸይድ ሰብ በእግሩ ይኸይድ ብልቡኻ ይኸይድ ብልብና ኣብ ዝኸፊልና እንኮልና በሐሳባትና ኣብ ገዛና ክንሁሉ ንኽእሊና ማለት ልብኻ ናብ እግዚአብሔር ምጥማት ማለት ልብኻ ኣብቲ እግዚአብሔር ዘለዎ ምህላው ማለት ስለዚህ ልብኹም ናብ እግዚአብሔር መልሱ ማለት ልብኹም ኣብቲ እግዚአብሔር ዘለዎ ይሃሉ ልብኹም ኣብ ሐሳባት እግዚአብሔር ይመላለስ ማለት እቲ ቀንዲ ዕላማ ርእስትና ግና ምእመናን ልብና ናብ እግዚአብሔር ይመለስ ይልና ልብ ማለት በእምነትን በግብርና በእግዚአብሔር መምላስ ማለት እንድሕሪልና በኸመይና ናብ እግዚአብሔር ንመለስ ናብ እግዚአብሔር ክንመለስ እንድሕር ኮይና እንታይና ክንገብር ዘለና ናብ እግዚአብሔር ከይንመለስ ዝዕንቅፈና ዘሎ ንዓይን ንዓኻትኩም እንታይ እዩ ስለዚህ መጀመርታ በኸመይ ናብ እግዚአብሔር ንመለስ ልብና ማህደር ጽድቅ ኸውን እንድሕር ኮይኑ መጀመርታ እንታይ ክንገብር ክንክእል ኣለና ልብና ናብ እግዚአብሔር ክመለስ ኣለዎ ልብኻ ናብ እግዚአብሔር መምላስ ማለት ምእመናን መጀመርታ ገዛ ርስኻ ምፍታሽ ማለት እዩ በኃጢአትካ ምጥዓስ ናብ እግዚአብሔር መምላስ ማለት እዩ ወንጌል ሉቃስ ምዕራፍ 15 ሓደ ታሪኽ ኣሎ ክነግረኩም ምእመናን ጥፉእ ወዲ ዝበሃል ኣሎ ማለት እዩ እዚ ጥፉእ ወዲ ምእመናን ካብ ቤት አቡ ይኮብሊሉ ነቡ ገንዘበይ እጃመይ ሃበኒ
أنا نفسي كخلي مسخا من باري أخلني له أبو حياوي ودي مسايح شكايلو كاباي تفليخا كاباي ريحي كاي تعمكاني له نو أبو أنا نفسي يخلي كم دزبل نخ نبر دزبل نخ جبر إجامي هابني له أبو حياويو جنزبو مقيلو إجامي هبو اتمنى سي كابيت أبو واتيو دس نابزو ختم خيدو بتزنبرو جنزب بتزنبرو تريت دس زبولو غيرو ممنان كم دليت عبيدو جنزبو نأمنازر نعمسن زيرو زي ودا نجر يلن عالم ذهبتنا كل يوداين እግዚአብሔር ذهبنا غنا يوداني مسانا يكينو مقابر زقيد ማለት ዓለም ገንዘቡ ወዲያቱ ናብ ዓለም ገንዘቡ ዜርዎ ብዙሓት ሰባት ገንዘብና ይዘርና ያንዲና መምናን ገንዘብና ምስ ዓመስትና መንዝራታትን አይተወደ እንዲዩ ተወዲዩ ዓለም ጠላሚያ ዝነበሩ ሁሉ ምስ ወደይ እቶም ምስ ዝነበሩ ክሒዶሙ እቶም ምስ ዝነበሩ ክርሕቆ ጀሚሮም ዓለም እንተለካ ጥራያ መስኻተሉ ገንዘብ ሓፊስ ኸሎ ዝጎይዎን ዝነበራ ገንዘብ ምስ ወደግና ኩላቶም ካብኡ ተፈልዮም እዚ መንእሰይ ገንዘቡ ተወዲዩ ኣዝዩ ኸኣ ተጨነቀ የሉ ስራሕ ከናዲሉ ኣብዳ ሓሰማ ዝርከቦ ኣቡ መግቢ ናይ ሓሰማ እናተመገበ ከዓይ ጀመረ የሉ ሕሰቡ ናይ ሰብ መግቢ ኳሲኢኑስ ምስ ሓሸማ ክቀዳደም ጀሚሩ ከመይ ዓይነት ዝበለ ውርደት ማለት ካብ ቤት ኣቡኡ ዝኸብለለ መንእሰይ እዩ ኣመወዳእታ ግና ምእመናን ወንጌል ሉቃስ ምዕራፍ 15 ፍቅዲ 17 እንታይ ዝብል ወተመይጠ ውስተ ልቡ ይዝብል እቲ መንእሰይ ከዓ ናብ ልቡ ተመልሲ ልብ ማለት ምስትውዓል ማለት እዩ ናብ ልቡ ተመሊሱ እንታይ ዝገብር ዘለኹ እንታይ ዝኸውን ዘለኹ ካብ ቤት ኣቦይ ወፂ ናይ ሰብ ዘይኮነ ናይ እንስሳ መግቢ ይምገብ ኣለኹ እንታይ ዝኸውን ዘለኹ ኢሉ እስከ ምእመናን ኩሉ ግዜ ዝኾነ ነገር ክንገብር እንከለና እንታይና ንኸውን ዘለና እንታይ ዝገብር ዘለኹ ኢልካ ምሕሳብ ኣገዳሲ እዩ ናብ ገዛ ርሱ ጠሚቱ እንታይ ዝኸውን ዘለኹ ኢሉ ልቡ ፈትሹ ወተመይጠ ውስተ ልቡ ኢሉ ናብ ልቡ ምስተመለሰ ነብኡ ዘኪርዎ ናብ ልቡ ምስተመለሰ ንኣምላኹ ዘኪሩ ኣቦይ ሕያዋዩ ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማዕድሉ ኣብ ቤት ኣቦይ ብዙሓት ኣገልገልትለው ደስ ዝበሎም ከዓ ይገብሩ እንታይ ዝገብር ዘለኹ ናብ ኣቦይ ክምለስ ኣለኒ ኢሉ ሓሲቡ ማለት እዩ ልብና ናብ እግዚአብሔር ይመለስ ማለት እዚ ማለት እዩ ካብ ቤት እግዚአብሔር ዝኸብለለ ልቢ ካብ ሃይማኖት ብመናፍቅነት ዝኸብለለ ልቢ ናብ እግዚአብሔር ክምለስ ክኽእል ኣለዎ ናብ ኣቦይ ክምለስ ግን ከም ዝኽብሉ የነቦይ ኢሉ ኣቦይ ኣብ ቅድሚኻ ናብ ቅድሚ ኣምላኽን በዲለ ከም ወድኻ እኳ ዘይኮነስ ከም ኣገልጋሊኻ ግን ጠምተን ክብሉ ኢሉ ሓሲቡ ጥራይ ኣይኮነን ነቲ ዝሓሰቡኻ ኣተግቢርዎ ናብ ኣቦ ምኻድ ጀሚሩ ልቦና ማለት ምእመናን ዝሓሰብካዮ ምግባር ምጭባጥ ማለት እዩ ሕልና ማለት ዘይተፈጸመ ሓሳባት ማለት እዩ ልቦና ማለት ግና ዝሓሰብካዮ ግብሪ ጽድቂ ምፍጻም ማለት ናብ ኣቦ ክምለስ እኮ ሓሲቡ ጥራይ ግን ኣይኮነን ኣተግቢርዎ ናብ ኣቦይ ክምለስ ኣለኒ ናብ ኣቦይ ተመሊሰ ግና ኣብ ቅድሚኻ ናብ ቅድሚ ኣምላኽን በዲለ ክብሉ ኢሉ ናብ ኣቦ ተመልሰ ኢሉ ምእመናን ልብና ናብ እግዚአብሔር ይመለስ ልብና እንታይ ዝሓስብ ዘሎ ልብና ምንታይ ዝኽብልል ዘሎ ክንደይ ሰባቲና ካማሙቕ ቤት ኣቦና ወፂና ዘለና ክንደይ ሰባት እዮም ካማሙቕ ቤት እግዚአብሔር ርሒቆም ዘለው ቤት ኣቦም ጠሊሞም ዘለው ብእምነት ብሰነ ምግባር ካብ ቤት ኣቦና ዝወፃና ክንደይና ማለት ግና ወተመይጠ ውስተ ልቡ ወሃሌ ወይቤሉ ብልቡ ናብ ልቡ ተመልሲ ናብ ኣእምሮኡ ተመሊሱ ናብ ልቡ ተመሊሱ ከምዚ ኢሉ ሓሰበ ናብ ኣቦይ ክምለስ ኢሉ ተጓዒዙ ምእመናን ክገርመኩም ኣቦ በታ ወዲ ዝወፀላ መንገዲ ኩሉ ግዜ የማዓዱ ነበረ ወደይ መዓስ ኮን ይምለስ ኢሉ ዝጠፍአ ወደይ መዓስ ክምለስ እናበለ ኣብ መንበር ተቐሚጡ ነቡ የማዓድዎ ነበረ ኢሉ እቲ ቦ እሙን እዩ ሓንቲ መዓልቲ ወዲ ክምለስ ምዃኑ ይፈልጥ እዩ እነሆ እቲ ነዊሕ ዘመናት ካብ ቤቱ ዝኸብለለ ውላዱ ብርሑቕ ክመፅእ ርኢዎ ከምቲ ቀደሙ ካብ ቤቱ ክወፅእ ኣይኮነን ነይሩ መልክዑ ተደዊኑ ዝነበሮ ግርማ ተቐንጤጡ ዕርቃኑ ኾይኑ ብዘይ ርእሰ ምትእማን እናወደቐ እናተንስአ ናብ ኣቦ ክመፅእ ጀመረ ኣቦ ከዓ መዓድ ይረኣዮ ኢሉ እናጎየ ኸይዱ ኣቦኡ ከዓ ሓቒፉ ወደይ ሞይትካ ነርካ ተንሲእኻ ጠፊእኻ ነርካ ከዓ ተመሊስካ ኢሉ
اتودع بقربو تنبركي خود أبوي أبقد مخان أبقد ما أملاخن بدلي أمو كان ودخا زي كونس كما قال خات أمتنيلو نابل بخا مملاس مالت إز مالتي متعاس مالتي حاتيات كام إيمان زقود لك كام مملا مالتي سلازي أبيتي كريستيان وناقب لبنا هابك زي أبيهر أبد الروح حدش عمت لبنا نابك زي أبيهر نملس إلى أواج جرات النازلة زتأفق لبنا بك زي أبيهر كملس كغلالو زخوب للبنا وانو كملس كغلالو لبنا أنا يكزي أبيهر مبرنا يسيت أنا يكونن سلازي خندي من إسياتي ناتأفق نازلنا كندي من إسياتيهم كبيت أبوهم وصيهم زلو كندي من إسياتيهم بخحدت كبيت أبوهم ريحهم زلو بيت أبونا مالت بيت كريستيان مالتي أوانجيل لقاس مراف 4 كريستوس أملاخنا بعال يروساليم كبعلاب زخدلو غزي سلسته معالتن دنجل مريم مصطفى ودي أنا يوسفن كندليكا دخيمنا سلمنتاي كوم تجبر يلاتو عدي أبيت أبوي دخلوا يقبئنني لوا أستوعب ممنان أبيت እግዚአብሔር ከይና أبيت أبوي دخلوا يقبئنني لو كريستوس أملاخنا لو مدقنا أبيت እግዚአብሔር አለው ወደ 12 ዓመት ወደ ኻጠፊካ ምንታይ ዳኻ ትረኽቦ ዘለኻ ኣብ ዳባር ደይኮነ ንጸንሐካ ዘሎ ዳባር ኮለልና በልና ደይኮና እንደቅና እንደልዮም ዘለና ኣብ ጎደና ደይኮኑ እንደቅና በፍንጮም ትከኸውጡ ዝውዕል ዘለው ሰቢኻ ፋብሪካ ጡብ ኣይኮንካን ልብኻ ናብ እግዚአብሔር ይመለስ ማለት ወናግብ ልበነ ሃበ እግዚአብሔር ናብ ቤት አቦና እንመለስ ምእመናን بوتكات حاتيات كبيت أبوها زرحكا بنصحى نا بيت أبوها تملس بيت أبونا بيت كريستيان حياويتي أمالتي سلزي بيت كريستيان علت من السماعات قريب الله متنسحوا تبل حياويت سبيت انت تقبر ما أد قريب لكم اللهم أيداكم تحاسبوا تبل بيت كريستيان معلتي بلع حياو زيت أمي ستي حياو زيت حياو مقبع داليلكم اللهم سجان من كريستوس أملاككم أداليلكم اللهم إداكم لبكم بنصاحة أبو كامل بالعرفة يتفلتن يمكن دينتنا دمت بيت كريستيان نسمع زلنا وناقب لبنا هابك زي أبيهر لبنا نابك زي أبيهر نملس قدم قنا ما قدنا نمرمر تفو ودوكا زلو بوتا يتأميت أبي زلو خيلو مس حاشا ما تسأنيحو أبي زلو خيلو مقبسة زي كونا مقب إنسا خبلع جميرو جزاء رسونا بحاشا ما غيرو مالتي انت هاي زقبر زلو خيلو جزاء رسو فتشو شعو بيت أبو ذكرو أبوي حياواي بيت أبوي كامولي أنا كون عقل كويس أقبل له نابوي كمل سالني جن كم زخبليلو مملاس تراي كون انت عسى زلو مملاسي أبقى ميخان أبقى ما أملاخن بدي له خبليلو بزمن قد زخا بتعسى بنصحة تملسو أبوها نتزطف أود مستملسلو كدانو غير له حبس سحرد له قلبيت قبر له ودي تفئين يرو ترخيو مويتين يرو تنسيلو موت مالت ممنان أنا نسخاتكم من نفلتون مقابر متاو يسيكونن موتا لنفس رهيق من እግዚአብሔር ناي نفس موت مالت كاب ገጽ እግዚአብሔር مرحق مالت بهيوت كلها ون مويت كاتبالها كاب ገጽ እግዚአብሔር እንደህሪካ مالت ስጋው ዘይኮነ ነፍሳው موت ስለዚህ ወደይ ሞይት ነሩ ማለት ወደይ በኃጢአት ዘሚቱ ዲያብሎስ ማሪኽዎ ነሩ ሰይጣን ዝማርኾ ወደይ ግን ሕጂ ተመሊሱ ኢሉ ክንደይ ሕዋትና ያም ሰይጣን ማሪኽዎም ዘሎ كندي أحدنا عن سيدان ماريخ وانزلوا سلازم نملسنا بإግዚአብሔር لبخم نبإግዚአብሔር يملس بتعسى بنصحنا بإግዚአብሔር نملس وناقب لبنا بإግዚአብሔር نبي إرمياس زقال زخبلن كله أبابيلون 7 عامات تماريخه من كله إننا نبي عيسى لهزو زحزون حزنيو እግዚአብሔር قطعانا محرت لوت إسرائيل نبي እግዚአብሔር نملس نابله زصليو صلوتيو لما أنا نسخاتكم من النابل عنا دي كنا نتأمل زلنا الناستنا دي كنا نتأمل زلنا أرمادي ملوك خدانا لنا أرمادي ناقا مفتوح تسيرو سقاب حجقنا إمام وغنان نابك زي أبيهر نملس أما أدخاك زي أبيهر زي اللي أبكدانك عروق زي اللي كمي يركاب بخدانك تمامو كمي يركاب بمقبخ تسقبك زي أبيهر أما أدنا زي اللي ممنان سلز لبنا نابك زي أبيهر يملس كم تتفق ودي وتميت أوصل لبنا ولبو تملسي نابك زي أبيهر كأخيدو سلازم مؤمنان مجمرتان ناب لبنا خن ملس ندحر كوينا جزاء رأسنا خن فتش كن كإلالنا ما قدنا نمرمرو
بيناي مجدي إزخي زلهم أملاخ زي حقوسل قدنا دي قدناي أملاخ زي حقوسل بيناي عينات قدنا إزم على زلهم بتاعت أباب قدنا مودعة أجفح ويكا بتاع أجفح من قد مودعة أباب بينت مجدنا نمال زلنا منان جزار سنان فتش سلزي لبخانا بجزي أبير كتملس ندحركين كان مجمرتا جزار ساخ تمرمر كتكل عليك نجزار ساخ متأمات مؤمنان أب مثالي مراف 10 شوعات فقد إنسان 4 دحران بيبنايو أي انتي هسالت أبيب دي برأسو نايت أبني عيني أمن تايلو أبرأسيلو أنا حد حتى حتكمي كندي عين لكم كلهم نقولنا كندي عين لكم كلت نفعت السانات إذا عين إذا كنا من دقير إني مالتي إذا عين إذا كنا زمن دق زري عيني يكونن سبب 3 عين يزلو نايم نت عين أبرأسنا خلونا خلالو أي انتهو لتأبيب دي برأسو نايت أدق سب نايت أبنيا سب عينو أبرأسيلو أبرأس هذا اللي عينها عند حد ألميتو اقرأ أنا بحمو أبوتاتي مليم مالالس مالت إذا أكوا متوا زي كون أبصرك إيوافرا أفنجها تعم أذاكر سو زي كوني أفنجها موت تكي خون أبرأس هذا اللي عين دي ألميت زلو نايرسنا عينها مؤمنان أمنت مالتي لبونا مالتي سلازي صادق سب عين من تاي أبرأسي جزاء رسي تمت كل جزء نجزاء رسي فتشة زلوت أجمع ناتي ناتكمن جزاء سلازي كون كالوت النات أمتنا بزعب حاتياتنا زي كون حاتيات كالوت كنت سبسبينا جزينا نحلف زلنا بزعب حالوت مكراي متأنا لون بر بزعب جزاء رسنايو سلازي عينتنا نجزاء رسنا خط أمت خلالو عينتي ولت أبي بدي برأسو نايت أبني سب عينا من تايو أبرأسيو مالت صادق سب كل جزء جزاء رسو يتأمت بجزاء حاتياتو يحزن نابلبو يملس يتعس مالتي أما صحابة من الكوسات منفسها وأرجعوا كم عدن كله جزاء رسخا متأماتن بحاتيات كام حزانن كم أخرى من كله نايبونا مسيت أليم تاريخ نجيروهم أبونا مسيت أليم كاب أملخ تطوات ناب أملخ تجزي أبير تملس أبوي كاب جبيرة حاتيات ناب جبيرة تكزمت أبوي جزي أبير تاريخ لوت إمامنا من سيات جزي أبير تاريخ نخلوت النايت وعنا زلوا أما صحاب قد زلوا أبوتات كلاتهم كاب سماي زنت أبوي يكونون تاريخهم زلوتوا كاب عمد تملسوا كاب أملخ تطوات تملسوا حاتيات قريفهم نابس تكزمت أبوتاتهم مسيت أليم كوميز نبري سلازي أحوات من الكوسات تأكيبهم أبو نخستوخن فرضو سلازي خنا أفتوك بأي مسان أخترك كبالك كايلومو كلاتهم تأكيبهم زفرت كأبدرنيا سبنيروهم مالتي أبونا مسيس أليم ناوهم كمتسن كاللو كلتا نقر حيزهم متيهم بقدميهم نيشي سانت آزمالات حسا بدحريهم قنا عابخش آزمالات حسا ناوتتو متيهم ناس حابو متيهم أبو انتهي تقبر الله انتهي مالتي زتقبر زلخ عيلمو إذا بقدمي تريوا زلخهم وحتى سانتا حسا ناتي حاتياتي عيلو نايبتس أي حاتياتي عيلو يقريتا إتبدحري تريوا زلخهم عابخش حسا قنا ناتي حاتياتي له نحنا كل جزء نايت نفولت وعد حاتيات نايبتس أينا نتسبسب قنات نايبت زحيلو نايبتس أينا نفولت حاتيات وعد كاي كامناتو قنات كاي بزح أنا نسخاتكم من قن حاتيات بس أينا نعلل ناتراي جزينا نتفعل لنا مات نابل بخات تملس جزاء رسخات أمت السخاء بدالي مخانكا فلت مالت تبدي لمبر بدي لزبل سبال لدي كاباين كابخاتكم تعميس أمبر عميس أي خون يلو زحاسب سبال لديو يلن أبونا مسيس أليم جن نايبيت أنا حاتيات وحدين عن فلتو ناتنا جن بزحمو أنا أي فردني كام ناتو ناتي بزحيلهم لازم منان نايت أبني سب عينو أمنتايو أبرؤسيو جزء حاتياتنا نات أمتنا نابك زي أبير كن من لسكن كإلالنا نابك زي أبير من لسلك عندما قد انتايو انتيلنا نسحاي منان حدش زمن حدش أمت مرت مقبال ترى يكونن حدش لبي حس كام السجار مالت انتاي ديهم تبهالو أب قبل إن حركتكم زيت عطوا فايل لكم فايلكم عصوا تبهالو زي أبير كاخوم يبلنا الله حدش عمتي حدش فايل جمرو زحلف فايل كعصوا نحاتيات فايلنا نعصوا تنبيت سكيل مراف 10 شو منتفق رسالة إسرائيل كدانكم زي كوني لبكم كأيرو أنا بموت حتى عن حقوس أملاك دي زمثلكم أيكونكم سلازم منان تاريخنا نلوتو تفق ود تاريخو غيرو مويتو تنسي وديو تنسيو تفيخ ترغيبو
وناقب لبنا هذا እግዚአብሔር لبنا هذا እግዚአብሔር نملس مالت إذ مالت يممنان بتعسى بنسحان هذا እግዚአብሔር مملاس بفرات እግዚአብሔር ممللاس ناي مجمر تطبب مؤمنان فرات እግዚአብሔር سب ناب እግዚአብሔር مستملسه كطري زغبو طبب انتاي انتلنا فرات እግዚአብሔር ማለት እንታይ ማለት نأملاخ ريخا مسنباد قال أملاخ سميعها مفرها مالتا يكونن فرات እግዚአብሔር ማለት እንታይ ማለት መስለኩም እዛረባ አለኹም አምላኽ ይሰምዓን ለው መባል ማለት እኸይድ አለኹም አምላኽ ካይሪኤን ለው እሰርሕ አለኹም እግዚአብሔር ይጥምተን ለው ይልካን እግዚአብሔር አብቅሚኻ ምግባር ማለት ዘልፈ ረአዮ ለእግዚአብሔር እስመውኡት በየማኔ ይታወክ ለዓለም መዝሙር 16 ፍቅድ 11 እግዚአብሔር ኩሉ ጊዜ አብቅድሜ ስለዝኾነን ዘላለም አይናወጥ ነሉ ሎማ አብቅድሜና መንዲ ዘሎ አምላኽ ስለዘለና እንናወጥ ዘለና ጎይና ዘይን ውድ ዘለና አምላኽ ምሳና ይጎይን ዘሎ ስለዚህ ናብ ልብና ምስተመለስና خنጥሪዮ ዝግበና ጥበብ ፍርሃት እግዚአብሔር እኸይድ አለኹ አምላኽ ይሪኤንሎ ኣብ ጸልማት አለኹ እግዚአብሔር ግን ይጥምተንሎ ጉልባብ ጸልማት ተጠቂመ ኃጢአት እንተሰራኸ አምላኽ ግን ይሪኤንሎ እዛረባ አለኹ ገዛ ዓጼ ክፉ መክራለኹ እግዚአብሔር ግን ይሰምዕንሎ መባል ማለት ፍርሃት እግዚአብሔር ዘጥረየ አቦ አቦሪ ዘፍጥረት ካብ 35 ምዕራፋት ሒዝና ንረኽቦ አቦና ዮሴፍ ማለት ይምምናን ዮሴፍ ቁኑዕ ስለዝነበረ ዕዩ ይሰልጦ ነበረ ኢሉ ካብቲ ዘጋጠመ ፈተና ሓደ እንታይ ኣብ ስደት እዩ አምላኽ ኣብ ዘይምለኸሉ ቦታ እዩ ዘሎ ኣብ ግብፅ ኣብ ቤት ፈርዖን ሰይቲ ጎይቱኡ ሰይቲ ቢጥፋራ ንዮሴፍ ብሂጋቶ ፈትያቶ ንዝሙት ኣብ ዝሓተተሉ ግዜ ኣነ ዝሓጢአት እዚ ኣይገብሮን ምስ በላ ሰብ የለን ዮሴፍ ኣጆኻ ገዛ ዕፁ ኢላቶ ኣብ ቅድሚ አምላኽ ከመገር ኃጢአት ገበር ኢሉ ገዛ ዕፁዩ ሓቂ አላህ ግን አምላኽ ይሪኤናል ስለዚህ ሁሉ ንገብሮ ዘበለ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንመዝኖ ይግበአና ፍርሃት እግዚአብሔር ማለት አምላኽ ይሪኤንሎ ይልካ ምሕሳብ ማለት ስለዚህና ወናግብ ልበና ሃበ እግዚአብሔር ማህደር እግዚአብሔር ዝኾነት ልብና ናብ እግዚአብሔር ንመልሳ ማለት ዋና እግዚአብሔር ስለዝኾነ ስለዚህ ናብ እግዚአብሔር መምላስ ልብኻ ናብ እግዚአብሔር መምላስ ማለት ፍርሃት እግዚአብሔር መምለላስ ማለት ኃጢአት ካ ተአሚንካ እግዚአብሔር ይቅረም ባል ማለት በኸምዝ መገድ ልብና ናብ እግዚአብሔር ንመልስ እንድሕር ኮይናሲ አነ ንስኻትኩም ናብ እግዚአብሔር ከይንመለስ ዛንታ ይخلክለናል ችግራትና እንታየው ምንቴልና ሕጥር ዝበለ ምስላኽ ነግረኩም የምዘለና ግዜ አወንጌል ማቴዎስ ምዕራፍ 13 ወፃ እንዘይዘርእ ወእንዘይዘርእ ቦ ዘወጥቀ ውስተፍኖት ቦ ዘወጥቀ ዲበኮክ እነሆ ዘራእክ ዘርእ ወፀይሉ ገሊኡ ኣብ መንገዲ ወደቀይሉ ገሊኡ ኣብ ከውሕ ወደቀይ እቲ ኣብ መንገዲ ዝወደቀ ዘርኢ ጎደና ስለ ዝኾነ ሰባት ረጊጾም ኣይበቆለን ማለት ኣብ ከውሕ ዝወደቀ ዘርኢ ከዓ ሱር ስለ ዘይብሉ ሓረረ ኢሉ ገሊኡ ኣብ ማእኸል እሾኽ ኣብ ዘለዎ ቦታ ወደቀይሉ ጠበቆ ሶክ ወሃነቆ ኢሉ ምስ በቆለ ግና እቲ ዘርኢ ኣብ ማእኸል እሾኽ ስለ ዘሎ እቲ እሾኽ ነቲ ዘርኢ ሓኒቑ ኣብ ፍረ ኣይብፅሖን ኢሉ ገሊኡ ግና ሰናያት ዝኾነ መሬት ወደቀሞ ፈረየ ኢሉ 30-60 ሚእቲ ከዓ ፈሪሉ እዚ ማለት ምእምናን ዘርአ ዝበሃል ዘሎ ካህን ማለት ቃል እግዚአብሔር ከዓ ዘርኢ ማለት እቲ ዘርኢ ዝርኦ ዘሎ ቦታ ዝበሃል ዘሎ ግን መገዲ ይኹን ከውሒ ይኹን እሾኽ ዘለዎ ቦታ ዝተባሃለ ግን ልብና ይምእመናን ማለት ቃል እግዚአብሔር ኣብ ልብና ይዝራእ ዘሎ እዛ መሬት እኮ እምንቲያ ዝናብ ምስተቀበለት ምልክት ዝናብ ከም ተቀበለት ዝነቀፀ ለምሊሙ ዝደረቀ ከዓ ለምሊሙ ዓንቢቡ ንርኢ ኣለና ማለት ንሕና ዝናብ ቃል እግዚአብሔር ክንዲ ግዜ ተቀቢልና ኣለና ልብና ግን ክሳብ ሕጂ ኣይለምለመን ማለት ስለዚህ ምእመናን መሬት ካባናት ሓይሽ እምንቲያ እግዚአብሔር ዝናብ ይብዋ አምላኽ ዝናብ ከም ዝሃባ ምስክርነትኻ ሰዓር ለምሊማ ንርኢ ኣለና ማለት አነ ንስኻትኩም ቃል እግዚአብሔር ከም ሰምዓና ምልክትና እንታይ እዩ ዘርአይ ዘርእ ኸይ ዘሎ ግን ኣብ ምንታይ ዝወድቕ ዘሎ ሓንቲ ኣብነት ክንወስድ ንኹሉ ተቐሊል ዝሕዞ ማለት እዩ ኣብ ማእኸል እሾኽ ወደቐት እሾኽ ከዓ ሓነቆ ኢሉ ኣብ ልብና ዝተዘርአ ቃል እግዚአብሔር ከይበቁል ከይፈሪ ዝሓንቀና ዘሎ 5 ኣርእስተ ሃጣው ዝበሃሉ ኣለዉ ማለት እዩ እዞም 5 ኣርእስተ ሃጣው ነቲ ኣብ ልብና ዝተዘርአ ቃል እግዚአብሔር ይምንጥልዎ ኣለዉ ቤተ ክርስቲያን ዕለት ነዋ ወንጌለ መንግስት እናበለት ስርናይ ትዘርእ ሰይጣን ከዓ ክርዳድ እናዘርእ ስርናይና ይምሕሎ ማለት እቶም 5 ኣርእስተ ሃጣው እንታዮም እንተልና ምእመናን መጀመርታ ትካዛ ዓለም ማለት እዩ
تكاز عالم مالت فتوت نابراز عالم الزمالتي كلاي هاليوم منبرتيو سالساي بقل سفاتيتيو رابعي أفكر بأسيت حمشايكا أفكر ولدي ممنان بذي يومنا جبري سيطان عين عهاتكم من زك على سنازلو سمعنا يا خين جبر غيرنا خين تصدق أول بنات تزر أسرنا يزم حزلو بزمن قدزي اسكا قال أبنتات نرأم ممنان تكاز عالم لنا ممنان بقل سفاتيتيلنا بقل سفاتيت مالت انتهي مالت انتيلنا فتوت جنزب مالتي جنزب اندحر جزي كارون جزايو انت جزي خايقنا حياوة يقلقالايو سلذي وانجيل أو لوكاس أو انجيل لوكاس مرافي سنة حدن فقد سنة 4 بتا موداتا معالتا أحواتي تتأنكغو لبهم بحالية نابراز عالم الزن بتعبيت كبير خيس أنح تتأنكغيلو لبهم بحالية نابراز عالم الزن بسسعة كبير خيس أنح تتأنكغو معاس أفتا مودات عالم مالتي እግዚአብሔር ንፍርዳ አዝመጸሉ ጊዜ ኣብ ልብና እንታይ ክጸንሕ ማለት ትዕቢት ናብራዝ ዓለም ዘንድ ድሕር ከቢድ ጸኒሑ ክንጠንቀቀሉ ክንክእል ኣለና ስለዚህ በእለ ሰፋጢት ማለት ፍትወት ገንዘብ ሰባት ንገንዘብ ኢሎም ደይኮን ኣብ ኃጢያ ዝወጥቅ ዘለው ብገንዘብ ኢሎም ደይኮን ኣሕዋትና ኣብ ኃጢያ ዝወጥቃ ዘለዋ ሰባት ንግዚያው ገንዘብ ንምርካብ ኢሎም ደይኮን ሃይማኖቶም ዝኽሕዱ ዘለው ስለዚህ በእለ ሰፋጢት ማለት ፍትወት ገንዘብ እዩ مصحف قدس جنا قدامي ملختي باولوس نافسب تيموثيوس مراف 6 فقد 10 احواتي يا اخلن السفنا هيمانوت عبر بحايلو كابس السعت نطا زخون حدار كابس السعت نطا زخون ايمرو عبر بحايلو يا اخلن السفنا هيمانوت مالت كابت زلكا انا مقلكا منبار كابز عب صقا والحاد يلن سلازي نت مصوا زبل تمرتنا بس السعت الشيطان كاب لبنا يرحقلو مالت ناب እግዚአብሔር ከይንምለስ ልብና ናይ ምጽዋት ልብ ከይከውን ልብና ናይ ትሕትና ልብ ከይከውን ሰይጣን በትዕቢትን በስስዕትን ናገበረ እንተዘረ እስርና ይምሕወልና አሎ ማለት ስለዚህ መጀመርታ ልብና ናብ እግዚአብሔር ከይምለስ ዝኽልክለ ዘሎ በእለ ሰፋጢት እዩ ትካዛ ዓለም ከአመመናን ፍትወት ዘዓለም እዚ ናብራ ዘዓለም እዚ ማለት እዩ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 19 ሃፍታም መንእሰይ ናብ ክርስቶስ አምላኽና መጽዩ ጎይታ ናይ ዘላለም ህይወት ክረክብ እንታ ክገብራለን ይሉ ጽቡቕ ሕቶ ኻይ እስከ ናይ ዘላለም ህይወት ክረክብ ዘለሰብ እንተሎ ኢዱ ይጠብለለይ ናይ ዘላለም ህይወት ክረክብ ዘለሰብ ኢዱ ይጠብል አይደልኝም ናይ ዘላለም ህይወት መንግስት አምላኽ መታ ማለት ካይ ናይ ዘላለም ህይወት ክረክብ ደለ ዝብል ሰብ እንድሕር ኮይኑ እንታ ክገብራለን መንሰዩ ግን ሃፍታም እዩ ጎይታ ናይ ዘላለም ህይወት ክረክብ እንታ ክገብራለን ይሉ ክርስቶስ አምላኽና ናይ ዘላለም ህይወት ክትረክብ እንድሕር ኮይንካ ትእዛዛት ይሓሉ ኢሉ ተንተ ትእዛዛት እንታያን ኢሉ መስሓተቱ ኣይትቅተል ኣይትስረቅ ኣይትሓሶ ኣይትዘሙ አቦኻን አዲኻን አኽብር ኢሉ ዘርዚርሉ ማለት ጎይታ እዚአተን ካብ ንስነትያት ሒዘ እፈልጠን ኢሉ በል ሓንቲ ተሪፋት ካላ ዘለካ ዘበለ ኩሉ ንኻታት ይብካ ፍጹም ኩን ኢሉ ድሓር እንታይ ዝብል መጽሓፍ ቅዱስ እቲ መንእሰይ እናጓሃየ ተመለሰ ይዝብል እንታይ ኮይኑ ግሂው ናይ ዘላለም ህይወት ክረክብ ደይኮነን መጽዩ كندي سبات دينا نايزل على ميوت كنركبنا بيت كريستيان في مسأنا موزن زين كتكبر على لك تصوم تسلم استبهالنا تكيزنا زغتنا نايزل على ميوت مركا واقع مخفالد لك أي ممنان بهاف ودكام لا